دروت و دراباتے گلے گوش دارو کان اے ریڈیو ترمبیش بلوچی توارے اومان حکیم بلوچ شمارا وشت کنا انچوش کے شما سرپدے ترمبیش بروڈکاسٹنگ کارپوریشن و تکارانی تہا ہمروچی حساب شرری و گہتری آرگے جہت کنگائند ماں وطی ہمروچ گے نیوز بلٹنا حوار بلوچستان جاور حال بلوچستان سیاسی سماجی ادبی او دگا تکو پانا تانی سرا گون مردمان تران کنے امیرنگا مروچی ہم ماں کے استے بلوچستان تہا فلم میکنگ گوشیے عزم کاری گوشیے یا دگا اما کے وانگو زانگے پیڑا آئیے بابتا پگپو ترانے آترا یک نوجوان فلم میکرے کے برطانیہ جام نندے گو آئیا آل تران کنے وشت کے عمران جان میں دیوانا میں نے تو وار وجہ کیا عمران جان من چوش کے طرح پیسرا گوشت کا میں دیوان چو فارمل انٹرویو آور نہ بھی تے بلے کیسے میں کوشش کرنی شے گیشتر چو پوڈکاسٹ کی دروشما دیما بے برے بلے پدا ہم لاتے جو ستستان کے ماں آئے چتو گے رہا تو شروع منا کیسے منا گوش دارو کان یہ بگوش کے تئی جن دراصلہ کجے مردوں میں شما کجا موادا یو کے آت کگے من چابار بلوچستان مردمیا تقریباً سال 2006 یو کے ات کے منتور تو وعدے کے یو کے ات کے گڑا تو لازم کسانی عمریا بیت گئے او تو ادا وانا گو زانا چ کجام کلاس بندات کوتا او انی تئی کرا کجام ڈگری استے او تو کجام فیلڈ اتہ ون تک ما ہما وعدے کے یو کے ات کے 2006 منا 14 سال بیتا جی او ما 2008 جنوری دا سکولنگ وتے شروع کو جی تاکہ جولائی ما سکول شتا 2008 تے او پدا چا ایران چو کہ منی ایج سکول ایج نیا کالج ایج پدا اور ما کالج ا کورس کو آرٹ اینڈ ڈیزائن ہے جی ایک سال یہ کورس ہے تو یہ کورس تو کا ما ڈراونگ او ڈیزائننگ او چن چیز یاد گتا او کم کے بعد کیمرہ کار بار چشیرن منی میڈیا نیم گا ہوب شوق انگ گیشتر بیت گوڑا سال 2008 تھا ماں میڈیا پروڈکشن ہے کورس شروع کو کہ 2 سال ایک کورس یا نہیں دا ماں ڈاکیومنٹری میکنگ فلم میکنگ کم و باز ریڈیو انٹرویوئنگ ٹیکنیکس چن چیز یاد گتا جی ماں وہ جوانے ایک گریڈ یا ادا ہلاس کو تو وانگ جی اسے تو بعد پتہ ماں شتا ٹی وی اے نیم گا گیشتر جی ٹی وی اے نیم گا گوڑا ماں ٹیلیویژن پروڈکشن ہے کورس کو مڈل سیکس یونیورسٹی ہے جی یہ بیچلر کورس ہے کہ 2011 میں شروع کو 11 تا 4 دیا گرام میں کورس ہے تو کا بزی ہے تا یونیورسٹی ہے گرام من گیشتر پتہ کم کے ڈاکومنٹریز ہے نیم گشتنی ٹی وی وات مزنی پڑے جی ہاں تو ہر چیز انٹرٹینمنٹ ٹاک شو ملٹی کیمرا پروجیکٹ او شو دیگه ڈراما میوزک ہیں جی ہاں بلے منی انٹرسٹ گیشتر میں فیکچوئل نیم گایا گرما ڈاکومنٹری سارا زور دا تو ما بس جوانے ڈاکومنٹری فلم اٹ کو یوادا او ما انڈیا شوتا یک جوانے فلم اٹ کو ڈاکومنٹری کے مزنے یا پدا دینترا لاتے اوارڈ یونیورسٹی طرفا ایک دگے پروڈکشن کمپنی طرفا لندن او پدا چا ایران باہرینا ما وٹے بو گرا 2005 دے پدا ما فلم میں نیم گا گیشتر شوتا او یا کورس کو ماسٹرز کورس مڈل سیکس یونیورسٹی پدا گیشتر کوشش چی امی بیتا کے ڈاکومنٹری اس رکار بکنے ونچو کے تو امی فلم میں بابتا گوشت کے شمیں یک فلم میں بیتا آئیا رہا بازی ایوارڈ رستگ منہ یاد ہے منیالا شمیں وادی کے مال آتے فیس بک فوٹو چیز دستے گیتا ہوں شمارا ایوارڈ رستگ تو میں چاروں کا کمی گیشتر سرپدی داد کنے کہ امی پروجیکٹ چی بابتا بیتا شما کے یہ سا انٹرنیشنل پروجیکٹ بیتا شما انڈیا شت گئے اسی اثر شما چھ وڑا کار کوتا ہوتا ہی ٹیم ہے چونے بیتا اسی مشکلات چھ اتکگا او کجام اہم چیزے کے آئی اثر مردم کار کوتا ہوں شرر ڈاکومنٹری جوڑ کوتا ہوں ای فلم میں بارے ڈاکومنٹری فلم کے میں انڈیا ہے اتکوتا چشے پیسر ماں وادے کے ہمیں کورس دوران پریکٹس ڈاکومنٹری اٹکنے کا بیتا گئے
Kurang banyak dokumentari ada kata kah London a, ya Korea baraya. Jadi Korea mardume cuma tu zenda ye mulk itu agu asini. Wadikum a, kami proses rawana dokumentari matkan a, tu kurang bahasin cize ma darbot. E subject a baraya, ke Korea ni zendigi cina munne. Oh, pada kami mardum ke main character bi ta London itu kah, e Indian character ya. Amde British born ya, balik Indian ya. Jadi, siapa mana e my team a kollan production team a idea ke yak mardu me e mulka kore ch juane namune zindagi kanage zindagi ch zindagi genda ga a sab ke ma gende ni chaaje se bare malaysia bawajood durustain technology aste durustain facility aste durustain support cha aste mar job kante call center ya aur loga ya kanche device aste ni ke rangan kushi masa loga kavata uti pachka luti sore range shirt te gorab ka device tarine ushi kujam kujam shirt sore shirt te kujam pant rang chie loge to ka she baze technology asne ke email answer ka email jawab da computer use ka kitab wani khoram incho facility mulka da tge bro mago ya kanche khore a india ya bibi ayet kera che facility be aya che namuna zindagi a uda gwazini bro ame project ma kamuke develop ko Yeah. India mardum contact kota organization contact kota oh so bem bitte ke India ya yak core family bare film ya bekane documentary Same. University dorana total money che ame bita ke uti university project ta university yeah. to ka hadda madara che university danna bebara yeah belli university resource na use beka yeah wati hobbo waage sa barchide ke lote adbekana amay adbeka pura film sakbas dost be teacher dost be sale chatre film university once de marwan baze award ikatte thi je baz minatwa re ji aw baz jawane project ya o ma umeed kane to de intram ami wade project kane once ke to got ek project to recently kutak bale taningata public na bitta mana yaad kan to dige ek project hum kutga aham takriban documentary ya bale balochistan e bara aye sara tai kiste aham nilat university project ya to aye sara tai kar tai mehnat tai kiste ma tareeke kar che bitna to me mardum gosht kane khas kar baloch audience bitka kase ke wanage mani jin ke to sarpade marchi banda media production kanage mani jin hum luti kaste documentary ani sara hoti focus airbeka to me waste ek sekini ek soji bitkan a documentary film ke mat kotaga aye nama reappearance of a nation ji yani ek qaumiya pada dema aya gota zahir kanag baluchistan e ama ke mainly uk ke baluchistan e siyasat beh gaye ji baluchistan ke king ya ke sabia suleiman daud tisra kingo baluchistan ruler bit gaya che namune ek johde che uk e dema bar gaya ye film e ek maqsad amsha ke baluch e uk johda duniya dema ga byari duniya peshbadari ke mainly british public ke da kanche community em nishta ke wati mulke waste ek johde kanage luti wati mulka ya degerangia dema byari sahi film me atkan chusha ke ma marduma go contact ko baluchango late siyasi partiango on solomon daudago ma interview geta filmen kota shani abar goj dashta jiya opada late mushab mushkilan sab bas university had tak che bit film se university danna aur late mushkil mara asta ta ke release na bit public kanat mal bitka de antar bet public beginda ya gesher isara gapal bit ji ji minnatwar ji aw mana e project yaad e ma umeed kane ke demtra e project kehta nishyar nabet ke tiwana go zana ga ya rand kaise to magende ke vlog jod kan ga ya anchu independent filming ke wade to kane cheez ye bare gap jane ma dista mardom ge ishtar koshish kana ama zobana gap dekna ke ye audience baz e chuske to uk ar usta mazan bitge da schooling bitta tai pada college a shutge university adan ke to masters ko ta pat to english ichke mushkile gap pe nabi aya be to urdu hum zane farsi hum mansar pada to balad e bale to pata hum baluchi e sara focus kan gaye is ye sabab chiye ke to matlab a zubana agar to kane english hai dege zubana bila ye gun gun baluchi e mangenda geeshtar tai focus baluchi e sara ishe sabab chien ishe sabab vishen ke baaze sabab laate sabab magusha ji yak sabab vishen ke anchu ke mawanta e field
media field da documentary making or video making ke to ya car ikane che durusta pesar e bechar ke to car kai wasta kana gaya sahi lote kai te car bechari agama ya car lote bekana o ma zana mai gappa gum balucha lote bekana ma lotam baluchistan mardom e car bechari o sarpat bibi pro betre zaban baluchi zaban ما یہ چک نہ کنے کہ میں ایک چیز انگلش ہے گوشا بلوچستان بلوچستان مخاطب بکنا بلوچ مخاطب بکنا وما ایا اکار انگلش ہے بکنا چو مزن اثر ایر نہ کا بلوچ سرپت کنا گا بلوچی شرطر زبان ہے اگر میں اکار انگلش اوڈینس واسہ لوٹا بکنا اے ملک پبلک واسہ لوٹا بکنا یا ایک انٹرنیشنل اوڈینس واسہ لوٹا کار بکنا گڑا انگلش ہے مکار مارس کنا صحیح ਜੀ ਤੇ ਮਿੰਨਤਵਾਰ ਉਹ ਮਨ ਨਿਯਮ ਕੇ ਤਈ ਰੀਸੈਂਟ ਵਿਲੋਗਾ ਤੁਹਾਡੇ ਕੋਤਗਾ ਆਈ ਇਸ ਰਾ ਲਾਤੇ ਗੱਪ ਚਨਾਂ ਚੁਕੇ ਤੋ ਬਲੂਚਿਸਤਾਨ ਐਜੂਕੇਸ਼ਨਲ ਐਮਰਜੈਂਸੀ ਇਸ ਰਾ ਇੱਕ ਵਿਲੋਗ ਹੈ ਕੋਤਗਾ ਇਹ ਚ ਪੇਸਰ ਤੋ ਇੰਸਟਾਗ੍ਰਾਮ ਇੱਕ ਪੋਲ ਹਮ ਜੋੜ ਕੋਤਗਾ ਉਹ ਆਈ ਤੁ ਕਾ ਤੋ ਮਰਦਮਾਂ ਚ ਜੋਸਤ ਗਿਰ ਗਏ ਤੇ ਕਿ ਬਲੂਚਿਸਤਾਨ ਬੇਇਲਮੀ ਹੈ ਸਬਬ ਚੀਏ ਤੋ ਮਨ ਤੀ ਵਿਲੋਗ ਦਿਸਤਗਾ ਤੋ ਆਈ ਤੁ ਕਾ ਬਾਜ਼ੇ ਗਾ ਪੇਰ ਕੁੱਤ ਗਏ ਤਾਂ ਪਤਾ ਮਾਂ ਮਰਚ ਗਏ ਜਾਵਰ ਆਲਾ ਗਿੰਦੇ ਮੈਂ ਜਿੰਦ ਮਨੀ ਜਿੰਦ ਕਸਤੇ ਯੂ ਕੇ ਅਤਕਾ ਮਾਂ ਸ਼ਸ਼ਪ ਸਾਲਾ ਵਾਨਗਾ ਚ ਦੀਰ ਵਿਤ ਬਾਜ਼ੇ ਸਬਬ ਬਿਤ ਕਨ ਭਲੇ ਯੱਕੇ ਚ ਮਸਤਰੇ ਸਬਬ ਜਿੰਦੇ ਨਾ ਲਾਇਕੀ ਸੁਸਤੀ ਹਮ ਗੁਸ਼ਤ ਕਨੇ ਤੋ ਤਈ ਹੈ ਆਲਾ ਮੈਂ ਮਰਦਮ ਕੇ ਵਾਨਗਾ ਚ ਦੀਰ ਉਹਦਾ ਸਿਆਸੀ ਮਸਾਇਲ ਅਸਤਾ ਉਹਦਾ ਸਮਾਜੀ ਮਸਾਇਲ ਅਸਤਾ ਜ਼ੁਲਮ ਏ ਜ਼ੋਰਾ ਕੀ ਆ ਮਰਦਮ ਬਜ਼ਗਾ ਬਾਜ਼ੇ ਜਗੇ ਮਰਦਮਾਂ ਨੇ ਕਿਹਾ ਵਰਗ ਨੇ ਉਹ ਤੋ ਛੂ ਗੁਸ਼ ਉਮੀਦ ਤਾਰੇ ਕਿ ਮਰਦਮ ਕੁਜਾ ਮਿਸਾਬਾ ਵਾਨਗੇ ਨੇਮਗਾ ਗੇਸ਼ਤਰ ਰਾਗਿਬ ਬਿਬਾ ਵਾਨਗੇ ਨੇਮਗਾ ਗੇਸ਼ਤਰ ਤਵੱਜਾ ਬਿਤੀਆਂ ਅਵਲ ਮੈਂ ਚ ਵਿਚਾਰ ਹੈ ਕਿ ਇੱਕ ਸਬਬ ਤਾਲਮੀ ਪਦਮੰਤਰੀ ਕੇ ਬਾਜ਼ੇ ਸਬਬ چونکہ نیزگاری ہیں وہاں چونکہ شمائی اپینینا کے ظلم ہیں اور دیکھے مزنے سیاسی جیڑے ہیں بلوچستان ہر چیز صاحب یہ بچہ پد منتگی ہستے ہیں یہ بلوچ قومی دیما چیلنجز ہیں یہ اگر ماں بہوش ہیں بس میں دیما چیلنجز ہیں بس ماں چیلنجز ہیں وچی ایکسکیوز بے کنے کہ میں دیما چیلنجز ہیں ماں کار کو نہ کنے ربیا نہ کنی نہیں بل ماں باہے دے میں اپروچ ہی بھی کہ چیلنجز ہیں کو چھے وڑے ڈیل بے کنے ਛੇ ਵੜੇ ਆਮਾ ਕਾਰ ਕੇ ਮਾ ਲੋਟੇ ਬੇਕਨੇ ਇਹ ਚੈਲੰਜ ਦਾ ਨੀ ਬਾਵਜੂਦ ਆ ਕਾਰ ਮਾ ਕੋਤ ਬੇਕਨੇ ਹਮੇ ਕੇ ਸ਼ਮਾ ਚੁ ਗੁਸ਼ਕ ਮੈਂ ਪੋਲੇ ਕੋ ਇਹ ਪੋਲਾ ਹਮ ਗੇਸ਼ਟਰ ਮਰਦਮਾ ਨੇ ਹਮੇ ਨਮੂਨੇ ਆਈਡੀਆ ਤਾ ਉਸ ਚ ਸੱਜੇ ਨਾ ਗੇਸ਼ਟਰ ਹਮੇ ਗੱਪ ਕੇ ਨੇਜ਼ਗਾਰੀ ਹੈ ਨੇਜ਼ਗਾਰੀ ਡਿਸਕ੍ਰਿਮੀਨੇਸ਼ਨ ਹੈ ਨੋ ਸਹੀ ਨੀ ਮਾਤਰ ਉਸ਼ਾ ਕੇ ਮਸਲਨ ਅੰਚੇ ਬਲੋਚਮ ਬਲੋਚਿਸਤਾਨ ਆਸਤੇ ਕੇ ਆ ਨੇਜ਼ਗਾਰ ਨੇ ਨੋ ہر نمونے امن چو ہم ہنستے نے کہ ہر جاگیا دنیا ہر کنڈیا یا مدا ملک اگر ایران ہے اگر پاکستان ہے ہر شہر یا تو نہ برو بوانا بل ای مردوم ہم وان گنے بنا روا بازی اچھے مردوم ہستے انی برطانیہ ہے مانم برطانیہ نشتے گا تو برطانیہ نشتے گا وہ دیکھے ہزاراں بلوچ دا چمانا تر پیسر تر ہدات کا جامن دا کہ بلکہ انی سیمی جنریشن بیت کا انی ہم دا یو کے نشتا ایشام تو بچارے میں ہزاراں بلوچاں تو کہ یو کے نشتے گا چنچو پی ایچ ڈی ہولڈر تو نام گپت کنے انے میں شاگرد تعلیم دو جا نہ کپتا یہ چیز مارا ایکسپٹ کنے گی او چھ نمونہ مش طرح کار کوت کنے گی اے جیڑ گی یا قومی مسئلے جوڑ بیتا قومی ایک کیٹاسٹروفی ہے بلوچستان نے ہما کے تعلیمی جا اور ہن نیا منے لا ہچ دگے قومی اے نمونہ بازگ نہیں تعلیمی حوالے اگ ماشے ہمے نمونہ بیدار ہیں میشے بیدار ہوں موشنگ نام پیسر ملک اے حالات شر کنے پدا مکہ ہے تعلیم نے مگا مرا فلانا نیلی مرا آ نیلی مرا اے سیاست نیلی پر ما وتا وت ایکسکیوز دے گئے مکار ما گند مزن نے کرے ایکسکیوز لات چیلنج دست دش ایکسپٹ کنے کر نہ کرے اے اپروچ ہم اصلا ہچ نمونہ کامیاب نہ پے ہم ہم کچھ جاپانیز مائنڈ سیٹ مرا منیلا لوٹے کہ جاپانیز مائنڈ سیٹ ہے کہ اے وڑا ہے یا کار ہے کسی اگر نارمل مردمانی مائنڈ سیٹ ہم سے کہ کار ہے کس کو تنک منچیا بکنا نہیں بلے ایک جاپانی کسی یا کار ہے کس کو تنک پر من باہد آکار ہے بکنا میں نے جاپانیز مائنڈ سیٹ بلوچا تھا نیکس پنجا سات سالا نو اسا لوٹی تاکہ میں جاگے بہن برسنے ہوں کوئی دنیا ہے ہم کو پک بے بہن بالکل مارا کیستے وتی سوچ وتی اپروچ وتی طریقہ کار تا بدلی آرگی پرچے کے تعلیم میں بغیر علم میں بغیر زانگے بغیر یک راج یہ دیم روی و راج یہ وتی اکانی زانگ و پجارگ اچوڑا ممکن نہیں بلے منی آیا تو نجیڑے کے میں ایک مزنے مشکل ہے کہ بلوچ جنی آدم
ਮਰਚੀ ਬਾਂਦਾ ਵਾਨ ਗਏ ਆ ਮਰਚੀ ਬਾਂਦਾ ਕਿਸ ਤੇ ਕਮ ਕਮ ਗਿੰਦਗ ਵੀ ਕੇ ਬਲੋ ਜਨੇ ਆਦਮਨ ਕੇ ਕਵਾਨ ਗੇ ਹੋਪੀਅਮ ਪੇਦਾ ਕੇ ਜ਼ਾਲਬੂਲਾ ਕਸਾਨੇ ਉਮਰ ਬਲੇ ਮੈਂ ਨਸਲਾ ਚ ਪੇਸਰ ਗੇ ਨਸਲ ਹੈ ਤੁਕਾ ਗੀਸ਼ਤਰ ਅਮੀ ਜਿਹੜਾ ਵੀ ਤਾਂ ਕਿ ਮੈਂ ਮਾਤਾ ਮੈਂ ਗੁਆਰਾਂ ਵਾਨ ਗੇ ਮੌਕਾ ਦੇਗ ਨਾ ਵੀਤਾ ਯਾ ਆਪਾਂ ਜ਼ੋਰ ਆ ਕਿਸ ਤੇ ਵਾਨ ਗਾ ਚ ਦੀਰਧਾਰਕ ਬੀਤਗਾ ਨੀ ਕਿ ਇੱਕ ਮਾਂ ਤੇ ਨਵਾਨੀ ਲਾਜ਼ਮ ਆਈਏ ਅਸਰਾ ਤਾਈਏ ਜਾਗਾ ਨਾ ਜਾਗਾ ਚੁੱਕ ਕੇ ਅਸਰਾ ਕਪਾਂ ਤੇ ਇਹ ਇੱਕ ਬਲਾਂ ਪਦਮੰਤਗੀਏ ਯਾ ਅਮੀ ਕੇ ਤਾਲੀਮ ਨਾ ਬਹਿ ਗਏ ਸਬਬ ਨਹੀਂ ਇਹ ਜਿਹੜਾ ਜਨੇ ਨੇ ਜਿਹੜਾ ਚਾ ਤਾਲੀਮ ਨਬੈਗਾ ਅਤਕਾ ਜੀ ਅਗਰ ਯਕ ਕੌਮ ਯਕ ਯਕ ਚਾਗਿਰ ਦੇ ਕਿਆ ਤਾਲੀਮ ਨੇਗਾ ਬਰੋ ਕੋੜ ਇਹ ਉਹਨੇ ਜਿਹੜਾ ਇਹ ਦੇ ਮਨ ਆਇਆ ਅਨ ਮੈਂ ਦਰੁਸਤੇ ਚਾਗਿਰ ਦਾ ਇਸ ਚ ਪੇਸਰ ਆ ਤਾਲੀਮ ਜਿਹੜਾ ਅਸਤੇ ਤਾਲੀਮ ਜਿਹੜਾ ਨਬੈਗਾ ਪਤਾ ਇਹ ਉਹਨੇ ਦੋ ਦੇ ਮਾ ਖਾਇ ਕੇ ਜਨੇ ਨਾ ਮੈਲ ਮਾਂ ਨਜ਼ਾ ਨੇ ਬਰੇ ਬਰੇ ਅੰਚੋ ਮੈਂ ਕਨਫਿਊਜ਼ ਮੈਂ ਕਿ ਮੈਂ ਨਜ਼ਾ ਨੇ ਕਿ ਮਾਂ ਬਲੂਚ ਦੋ ਦਾ ਫੋਲੋ ਕਰਨ ਗਏ ਯਾ ਮਾਂ ਉਹਦੀ ਰਿਲੀਜਨ ਇੱਕ ਦੋ ਦੇ ਅਸਤੇ ਆਈਆ ਫੋਲੋ ਕਰਨ ਗਏ ਬਲੇ ਲਾਤੇ ਜਾਗੇ ਬਲੋ ਚਮਾ ਜਾਗੇ ਕਿ ਕਹਿ ਉਸ਼ਤੀ ਕਿ ਹਰ ਦੋ ਇਹਨਾਂ ਤੋਂ ਕਰਨਾ ਹੈ ਜੀ ਯਕ ਚੁੱਕ ਕੀ ਹੈ ਯਕ ਜਨੇ ਜਾਗ ਹੈ ਜਨੇ ਕਿਉਂ ਹੈ ਵਾਨਗਾ ਰਵਗ ਕੁਜਾਮ ਦੋ ਦਿਸ਼ੇ ਖਲਾਫਾ ਉਸਤਾਦ ਕਾ ਨਾ ਬਲੋਚ ਬਲੋਚ ਦੋ ਗੁਸ਼ੀ ਕੇ ਸ਼ਾ ਵਾਨਗਾ ਰਹੋਗਾ ਮੈਲ ਨਾ ਇਸਲਾਮੀ ਦੋ ਦੇ ਗੁਸ਼ੀ ਕੇ ਸ਼ਾ ਵਾਨਗਾ ਰਹੋਗਾ ਮੈਲ ਉਹ ਪੱਚੇ ਅੰਗਤ ਮਾ ਇਹ ਚੀਜ਼ ਦਾਸ਼ਤਾ ਇਸੇ ਮਕਸਦ ਅਮਸੇ ਕਿ ਮਾ ਚੇ ਅਵਲ ਅਚੇ ਬੋਨਾ ਤਾਲੀ ਮੇ ਨੇਮਗਾ ਨਸ਼ੁਤਗੇ ਜੀ ਆ ਇਹ ਚੀਜ਼ ਜੋ ਨਾ ਗਿੰਦਕ ਵੀ ਕਿ ਮੈਂ ਕਰਾ ਤਾਲੀਮ ਰਿਵਾਜ ਸਕ ਕਾਮ ਨਹੀਂ ਉਹ ਅਗਰ ਕਸੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਬਿਕਾਂ ਕਸੇ ਦੇਮ ਰਵੀ ਬਿਕਾਂ ਹਮ ਮੈਂ ਕਰਾ ਮਾ ਪਾਦ ਜ਼ੋਰ ਪਾ ਦੇ ਚਿੱਕ ਗਏ ਹਮ ਯਕਾਤੇ ਆ ਭਲੇ ਹੈਰ ਮਰਚੀ ਮਾ ਗਿੰਦ ਗਏ ਮਰਚੀ ਕਿਸੇ ਬਾਜ਼ੇ ਵਰਨਾ ਆ ਕੱਚਾ ਨਯਾ ਕੇ ਬਈ ਅਗਲੂਟੀ ਯਕ ਬਲਾਏ ਜਿਹੜੇ ਯਕ ਬਲਾਏ ਮਸਲੇ ਬਲੇ ਸ਼ੁਮੇ ਵਤੀ ਜਿੰਦ ਯਕ ਮਿਸਾਲ ਏ ਸ਼ੁਮੇ ਵੜਾ ਦਿਗੇ ਮਰਦੋ ਮਸਤਾਂ ਕੇ ਨੋਦਰ ਬਰਾਂ ਵੰਤ ਗੇ ਦੇਮਾਤ ਨੂੰ ਪਤਾ ਆਇਆ ਚੁਸ਼ ਨਾ ਕੁਤਾ ਕੇ ਵਤੀ ਵਾਨਾ ਗਲਾਸ ਕੁਤਾ ਵਤੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੋ ਗੁਲਾਇਸ਼ਾਂ ਸ਼ੁਮੇ ਇੱਕ ਜੋਹਦੇ ਕਨ ਗਾਏ ਸ਼ੁਮਾ ਕਿਸ ਤੇ ਯਕ ਅੰਡਰਸਟੈਂਡਿੰਗ ਇਦਾਰੇ ਕੇ ਮਨੀ ਅਮੇ ਕੱਚਾ ਮਨੂ ਅੰਤ ਕਮ ਸੇ ਕਮ ਮਨੀ ਕੌਮ ਅਮੇ ਕੱਚਾ ਬਿਵਾਨੀ ਤੂੰ ਤਈ ਆਯਾਲਾ ਯਕ ਸ਼ਰੇ ਗਾਈਡੈਂਸ ਯਕ ਸ਼ਰੇ ਰਾਏ ਯਕ ਸ਼ਰੇ ਕਿਸ਼ਕ ਅਰਚੀ ਕੇ ਤੋ ਗੁਸ਼ ਤਾਂ ਆ ਚੀਜ਼ ਵਾਸਤਾਂ ਕਿ ਮਾਰਾ ਚੈਲੇਂਜ ਐਕਸੈਪਟ ਕਰਨਗੀ ਏ ਮਾਰਾ ਪਵਤ ਰਾਸ਼ ਵਾਜ਼ਗੀ ਏ ਮੇਰੇ ਤਈ ਆਯਾਲਾ ਮਰਚ ਗੇ ਜਾਵਰ ਆਲਾ ਨੀ ਤੋਕਾ ਅਮਾ ਮਰਦਮ ਕੇ ਡੰਨਾ ਨਿਸ਼ਤਗਾ ਅਨ ਚੁਕੇ ਤਈ ਜਿੰਦੇ ਯਕ ਮਿਸਾਲ ਬੀਤਕਾਂ ਇਹ ਵੜਾ ਮਰਦਮ ਛੋ ਮਰਦਮਾਂ ਨੀ ਕੁਮਕ ਕੁਤਕਾ ਮਿਸਾਲੀ ਕਿਰਦਾਰ ਵੀ ਕਿ ਬਈ ਤੋ ਅੰਨੇ ਤੋ ਕਿਸ ਤੇ ਇਹ ਕੱਚਾ ਦੀਮਾ ਰਵੇ ਉਹ ਪਤੀ ਮਰਦਮਾਂ ਕੁਮਕ ਕੇ ਬੀਤਕਾਂ ਨੇ ਯਕ ਐਜੂਕੇਟਡ ਮਰਦਮੇ ਆਈ ਮਸਤਰਨ ਸੇ ਕਿ ਐਜੂਕੇਸ਼ਨ ਅਵਲੋ ਵਿਚਾਰ ਐਜੂਕੇਸ਼ਨ ਛੀਏ ਜੀ ਐਜੂਕੇਸ਼ਨ ਬਸ ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਤੋ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਚੋ ਇੱਕ ਡਿਗਰੀ ਜੋ ਤੋ ਐਜੂਕੇਟਡ ਹੈ ਐਜੂਕੇਸ਼ਨ ਇੱਕ ਪ੍ਰੋਸੈਸ ਹੈ ਜੀ ਤੋ ਦੁਨੀਆ ਸੱਜੇ ਬਾਰੇ ਜਾਣੇ ਸਾਇੰਸ ਜਾਣੇ ਮੈਥਸ ਜਾਣੇ ਜੋਗ੍ਰਾਫੀ ਜਾਣੇ ਬਲੇ ਤੋ ਜਿੰਦੇ ਕੌਮਾਂ ਮਜ਼ਾ ਨੇ ਉਹਦੇ ਜਿੰਦੇ ਜ਼ੁਬਾਨ ਮਜ਼ਾ ਨੇ ਵਤੀ ਬਲੂਚਿਸਤਾਨ ਹੈ ਚਸਤੋਏਰਾ ਉਹ ਵਤੀ ਤੋ ਇਹ ਮਜ਼ਾ ਨੇ ਕਹਤੇ ਉਹਦੀ ਦੋ ਤੇ ਉਹਦੀ ਕਲਚਰ ਚੀ ਹੈ ਤੋ ਅੰਗਾਮ ਅਨਐਜੂਕੇਟਡ ਹੈ ਮੈਂ ਬਲੂਚਾ ਨੇ ਮਜ਼ਨੇ ਬਾਰੇ ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਮਨਿਆਲਾ ਅੰਗਾ ਸ਼ਰੀਆ ਸਰਪਦ ਨਹੀਂ ਕਿ ਐਜੂਕੇਸ਼ਨ ਚੀ ਹੈ ਐਜੂਕੇਸ਼ਨ ਇੱਕ ਪ੍ਰੋਸੈਸ ਹੈ ਅਮੀ ਵੀਡੀਓ ਨੀ ਅੱਡ ਕਰਨਾ ਕਿ ਮਾਂ ਅਮੀ ਵੀਡੀਓ ਲੋਟਾ ਅੱਡ ਵੇਖਣਾ ਕਿ ਉਹ ਅੱਡ ਕੁੱਤਗਾ ਇਹ ਵਤ ਮਨੀਵਾਸਾ ਇੱਕ ਐਜੂਕੇਸ਼ਨ ਪ੍ਰੋਸੈਸ ਹੈ ਹਰ ਚ ਵੀਡੀਓ ਕੇ ਮੈਂ ਅੱਡ ਕਰਨਾ ਇਹ ਬਾਰੇ ਕਿਸਾਨੋ ਕੇ ਰਿਸਰਚ ਕਰਨਾ ਬਾਜ਼ੇ ਚੀਜ਼ੇ ਮਤ ਸ਼ੇ ਦਰ ਬਰਾ ਉਹਦੀ ਡਿਗਰੀ ਹੈ ਗਿਰਗਾ ਰੰਦਾ ਮਸਤਨ ਚੀ ਸੈਲਫ ਐਜੂਕੇਸ਼ਨ ਹੈ ਅਨ ਬਾਜ਼ੇ ਮਰਦਮੇ ਮੁਲਕਾ ਗਾ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਨਸ਼ੁਤਗਾ ਪਦਾਮ ਐਜੂਕੇਟਡ ਆ ਪਛੇ ਆਇਆ ਸੈਲਫ ਐਜੂਕੇਸ਼ਨ ਅਪਰੋਚ ਕੁਤਾ ਹਰ ਨਮੂਨੇ ਕਿਤਾਬ ਆਨਾ ਹਰ ਚੀਜ਼ ਕਿਆ ਇੰਟਰਸਟ ਅਸਤੇ ਆ ਯਾਰ ਪਟਪੋਲ ਕਨਾ ਮਰਚੀ ਡਿਜੀਟਲ ਦੁਨੀਆ ਹਰ ਨਮੂਨੇ ਚੀਜ਼ ਤੋਂ ਲੋਟੇ ਯਾਦ ਵਗੈਰਾ ਦੋ ਕਲਿਕ ਕੇ ਸਾਰਾ ਕਹਿਤੇ ਦੇਮਾ ਇੰਟਰਨੈਟ ਐਕਸੈਸ ਤਰ੍ਹਾਂ ਇੱਕ ਡਿਵਾਈਸ ਅਸਤੇ ਤੋਰੇ ਹਰ ਨਮੂਨੇ ਟਿਊਟੋਰੀਅਲ ਚਾਹ ਰਹੇ ਹਰ ਨਮੂਨੇ ਯੂਟਿਊਬ ਅਦਗੇ ਆਨਲਾਈਨ ਪਲੇਟਫਾਰਮ ਕਲਾਸਿਸ ਚਾਹ ਰਹੇ ਹਰ ਨਮੂਨੇ ਕਿਤਾਬ ਅਸਤਾ ਹਰ ਨਮੂਨੇ ਆਰਟੀਕਲ ਔਰ ਰਿਸਰਚ ਮਟੀਰੀਅਲ ਅਸਤਾ ਵਾਨਗਾ ਰੰਦਮ ਤੋ ਬਾਅਦ ਸੈਲਫ ਐਜੂਕੇਸ਼ਨ ਰੂਟਾ ਬਰੂਏ ਬਾਅਦ ਹਮੇਸ਼ਾ ਉਹ ਤਰ੍ਹਾਂ ਐਜੂਕੇਟ ਕਰਨਾ ਅਨ ਬੇਬੇ ਜੀ ਆਓ ਤੋ ਰਾਸ ਗੁਸ਼ੇ ਮਨੀ ਲੈ ਸੈਲਫ ਐਜੂਕੇਸ਼ਨ ਹਮ ਯਾ ਬਲਾਈ ਕੁਮਕ ਕੀ ਯਾ ਬਲਾਈ ਰਾਸ਼ੂਨੀ ਕੁਤਨਾ ਅਗਰ ਇੱਕ ਮਰਦਮ ਯਾਰ ਦੇਖੇ ਵੜੇ ਐਜੂਕੇਸ਼ਨ ਨਰਸਤਾ ਯਾ ਇਹ ਦੇ ਮਾਂ ਅੜਾਂਦ ਵਿੱਤਗਾ ਯਾ ਕੁਜਾਮ ਮਸਾਇਲ ਬਲੇ ਇਹ ਪ੍ਰਾਸਤ ਕੇ ਮਰਚ ਗਏ ਡਿਜੀਟਲ ਦੁਨੀਆ ਯਾ ਅਮੁਕ ਚੀਜ਼ੇ ਦੋ ਕਲਿਕ ਕੇ ਸਰਾਏ ਯਾ ਚੀਜ਼ੇ ਯਾ ਬਸ਼ੋ ਯਾ ਬਰਮ ਚੀਜ਼ੇ ਮਸਾਲੇ ਮਦਗਨ ਅਚਾਰ ਮਾਮੇ ਫਿਲਮ ਓ ਮਿਊਜ਼ਿਕ ਇੰਡਸਟਰੀ ਵਲੋ ਚਚਾਰ ਹੈ ਜੀ ਹਾਂ ਕਿ ਕਮ ਓ ਬਾਜ਼ ਇਸੇ ਬਾਰੇ ਮਾ ਵਾਂਤਾ ਫਿਲਮ ਓ ਮਿਊਜ਼ਿਕ ਓ ਤਾਂ ਇਹ ਮੀਡੀਆ ਇੰਡਸਟਰੀ ਹੈ ਜੀ ਹਾਂ ਤੋ ਬਚਾ ਚਿੰਚੋ ਬਲੋਚੇ ਮੀਡੀਆ ਇੰਡਸਟਰੀ
پدمنتگیں جی ہاں او پدا اما مردم کے بلوچ میڈیا انڈسٹری کار ہیں آ فلم میکر بے با بلوچی بلوچی سنگر بے با میوزیشن بے با یا میوزک ڈائریکٹر بے با پروڈیوسر بے با ایڈیٹر بے با ساؤنڈ مین بے با کلن درست تو بچارے تو بچارے بچارے کہ چند چنچو پرسنٹ مردم ایجوکیٹڈ ہیں ضرور نہیں میڈیا تو کہ ایجوکیٹڈ جسٹ جنرلی یونیورسٹی ایجوکیٹڈ ہیں سک کم مردم سک باز کا موشن بلکہ دو آچے پانچ پرسنٹ ایجوکیٹڈ ہیں اور پتہ تو گندے کورا ریزلٹ چھے پیدا کے فلم میں چونے بلوچستان پروڈیوس بے گئے میوزک انڈسٹری تو بچار لاتے مردم پوچھا یہ فن نے یہ آرٹ ہے آرٹ ایک ٹیلنٹ ہے مردم تو کاستے تو چون رو وانے او ایک شرع مثلا ڈائریکٹر ہی بے یا شرع سنگر ہی بے یا شرع میوزیشن ہی بے یا شرع ایکٹر ہی بے بلے دنیا مرچ کی چا ای اسٹیج ہے ایک اسٹیج پہ دیما چھتا وعدے کے ایکٹنگ وانے وعدے کے فلم میکنگ وانے وعدے کے میوزک یا ایون کے سنگنگ کلاسز رو اٹینڈ کرنے تو ایک تو سجے دنیا ہے کنیکٹ بے تو گندے کہ دنیا دگے مردوں ایک کار چوں کنا گیا انٹرنیشنل پلیٹ فارم ان سرا ایک کار چوں بھی تو کانٹیکٹس اٹ کنے انٹرنیشنل کانٹیکٹس اٹ کنے انٹرنیشنل ایونٹ یا فیسٹیول ہم باہر زورت کنے تے زین تے انگلش میں ہورائزن پچ بھی دنیا نیم گا گڑا توتی کار امانی لیول کار شروع کو کنے انی میں ملک گو یک دگرا چارا او گو یک دگرا کارن حساب اما سٹینڈرڈ کار کنا گو دنی فلم او دنی فلم انڈسٹری میں وہ کنیکٹ کرنے کی کوشش نہ کرنا پتہ اسے مست نہیں چیز ایجوکیشن نے لازم ایجوکیشن ہے نہ بے یک چے بازی پدمنتگی ودیما کایا ون چونکہ تو فلم میں نام گے یا میوزک انڈسٹری یا ایکٹنگ ہے ماں کے انی کم وادے وان گے تا کب تک لازم مارا مدام میں کس تے وانک جا یا گپے گوشی گوشک بھی کے وعدے کے فلم میں اڈکن گا روے اب فلم میں یہ چیز ہے اس طرح اڈمکن ہے کہ شمیں چارے مردمانی کرو یا کہ شمیں آرٹسٹ ہیں چیز دوست بھی مزنے آڈینس سے واسطہ ہوتی فلم میں جوڑ بیکنے میں میں کر رہا تنگا تا آوڑے آڈینس سے واسطہ فلم اڈکن نبیتا یا ما آ نیم کا نجیڑتا اسی سوا چھ بیت کنا اسی سرا لازم پدا پٹو پول کنا گلوٹی بلے تاو کے انچو وقت فلم انڈسٹری تا گونے گو من سرپدا تو میڈل ایسٹ ہم دورے کتگا تو بلوچ فلم میکر یا مردوم دستگا او آینی اپروچ آینی سوچ دیم روی کنا گے واسطہ مطلب چیک اچھا تیار ہاں آما کے وتی کمفرٹ زون چے درائے گا چیک اچھا تیار ہاں تاو چے مارتا یا تاو چے مار گئے ہر کار یہ کنگا پیسر ایٹ لیسٹ ماں آئیے بارے کم مکے کوشش بے کنے وطا اگر ماں ایک اوفیشل جا گیا یونیورسٹی کالج یا نروی ہم پدا ہم یا کردیں ویڈیو یوٹیوب بچا رہے ہیں یا کردیں کلپ ماں ٹیوٹوریل یوٹیوب بچا رہے ہیں کہ شرریں ساؤنڈ چون گرک بھی شرریں فریم چون وٹ کنک بھی شرریں ایڈیٹنگ شرریں وڑیا چون بھی ماں ہمیں کارے کنگا ہم تیار نہیں ماں ہر چی اوشیں ہر چی ماں زانے تانے بس ہمیں نمونے ماں کاروں دے ماں بران کنے بازی مثال کراچی ہے فلم میکر مثال ہیں جی آ وقت بلکہ 30 سال پیسرا تا انی ہم اگر یا کنچے فلم میں اسٹیشن نیم کا دیما بیٹھے پدم تو فرق نہ گندے اسی سبب چی ہیں اسی سبب اسی کہ ماں ماؤشے یا ماں ہوتی آڈینس ایک قابل نہ سمجھے کہ ایشا کا ماں شرطریں چیزیں پیجا رہا لوٹی یا ماں وتا ایک قابل سرپد نہ بہیں کہ برو کموں کی چیزاں یاد بگرے انچو واد زیرا یک فلم میں سارا دو ماہ سہ ماہ کار کنا بہتر ہے کہ مثلا تو یک ہفتے گئے دو ہفتے ٹائم بدے یا بریشا شرری یا در بر تو پتا ہمیں شرری نوکن چیز کو در برتے ہیں ہمشہ برو ایکسپیرمنٹ بکا ای دو دم میں تو کا جانے تھے بزنا تو کچھ کہ میں کرا نو کی چیزانی ایکسپیرمنٹ کنے گے ہم دو دننگا نیستے دو نیستے موشے ماں گوشے ماں آلریڈی دونو چیزیں زانے ماں یعنی ماں 30 سال میں فلم اٹکا نہ گیا ماں دیکھ چیز آنے کی ضرورت ہے نہ یہ ایک بلائیں منی اللہ جیڑا ہیں کہ میں مردمہ جیڑا گلوٹی مردمہ سرپت بے گلوٹی منی اللہ عمران جان من تئی دگی باز وحد نظیر ہاں او تئی منتوارا کہ تو منا وحد دا تو بازی جیڑا نی سرا گپ جا من کوشش کنے کہ دیمترا ہم اگر جا گئی مارا تئی ضرورت بھی تئی کستے علم ہے تئی کستے نالج ہے اباؤٹ فلم میکنگ یا کہتے ہمیں کاراں تو بلوچستان درگتا
کنگایش مطلب چوشکے تو نی تعلیمی ایمرجنسی اسرا ویڈیو ایڈ کتا یا دیگے چوشے پروجیکٹے جاگا اماراتے کمک کے ضرورت بھی تیاتی امراداری معلم پدا ترا کانٹیکٹ کنے او تئی گرام بہائی وادا چو واد لوٹے او ما امید کنے کہ تو مارا دیم ترا ہم واد دے ضرور وجہ بعض منتوار بیتا وجہ کیم کہ شو مارا واد دا شو مارا یہ قابل سربت بیتے کے گمتران بکنے او امید ہے انشاءاللہ دیم ترا کچھ ما امراداری کنے بعض منتوار عمران جان اشت سنگت عمران بلوچ کے برطانیہ ونتگی فلم میکنگ عمرچی وتی جہدا وتی کارا پیک قوز یہ خاطر دیما برگائیں ہمیں جیڑیت ہمیں گوشیت ہمیں سرپد بیت کے بلوچا وتی تہا بدلی آرگے ضرورتے بلوچا وتی سوچ تہا بدلی آرگے ضرورتے بلوچا وتی آیو کے پدرے چا کہ اگر لوٹی شرے باندھاتے ونا وتا وانگ وتا ایجوکیٹ کرنے کی ضرورت ہے من اکیم بلوچ اے ساتا ریڈیو زرمبش بلوچیا چے چشمہ اجازت لوٹا او کوشش میں امی بھی کہ دیم ترا ہم امی رنگے پروگرام آنگو مراگش آنگو شو میں دیما بھی آئیں بلوچستان آجو بات منتوار